تو زاہد جان، تو برو، ادا بچکو دکانا، وتی ہمساہگے تو برو چاکن غیر کرو بیا، تو مردم لارزاں وارتے، ایسی نوش کنتے برو۔ پنچ دیے دیر ابا، وتی واسطے یک منٹ گر۔ جمع ابا۔ بڑی جلدی بیا لوگ ابا۔ آؤ۔ پتا استا پیک بدے۔ پیک تی پت چون کا؟ اچھا نام تی پت پیک پادا کا؟ شر نہ تو، تو ہیک بدے۔ دان چے من ککڑی ہاں۔ منا پہ ترواں تو تا ہیک رندا، تو ہیک نہ دے وڑا، دکان چیے نشتگے؟ ہیک نے برو دا چی؟ او ہیک نہ دے۔ ابا، ابا، بچہ تو مپت ودم چک جتا چیا؟ من روان دات چیزو گرگا، ایک گرگا چک جتا چیا؟ واجہ کہ تو چکا منا زاہ داتا۔ منی چک زاہی مردمے نہ، منی چک سرپدیں چکے، زاہ نہ داں۔ واجہ کہ منا زاہی داتا کہ پیرا پیر تو ہیک بدے۔ نہ واجہ، منی چکا چو نہ گوشتا، منی چکا واجہ کہ گوشتگی۔ ککڑی ہیک بدے۔ تو ککڑی ہیک دے۔ نہ، ابا ترا زاہ دات گوشتی تے پھر نکے جان پیک پادا کن۔ یعنی گپاں جاہے تم نے زاہ داتا، جاہے تم نے گیگانیاں گرگائے۔ ہو کہ ما مزناں کہ یہ گپا جنگا ایں ما۔ ما روان نی میر بسکوٹی حال دیں۔ برو حال دیے برو۔ میر بسکوٹی دا نہ کائیں، برو حال دیے۔ انی رو حال دیانے۔ برو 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 درا۔ چکے دا چی؟ ابا دئیے دے۔ اڑے گٹ کسی پپو کا بری۔ برو ایسا درائے تا دا چی درائے۔ سلام علیکم واجہ، وش جوڑے ڈاڈے۔ میر بسکوٹی واجہ ہمدے۔ واجہ ہمدے۔ مرو جستی کنا کائیں بارے۔ واجہ چی نام دے؟ نام واجہ گزا بینکیونے۔ کیا واجہ؟ مردم، مردم۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ۔ جوڑے واجہ، ڈڈے، وشے، برابرے۔ برابرے۔ الحمدللہ، خیریں، وشیں واجہ۔ تو خیری مرچی اتکے؟ جی واجہ، جی واجہ، یک دکاندارے ہستیں میتگا واجہ کہ منی گونڈوے جتا، تو ایشی لوٹائیں، باز کمینائیں مردمے، واجہ کہ منی گیگانی گپتگن، تو پونے بکن واجہ کہ لوٹائینے، دردے گرا ایشیا۔ کہ منی چکی جتا واجہ کہ جندے ہوں منی تیلانک دات۔ لوٹائیں ایشی دردے بگرا واجہ کہ منی چکی جتا، ایشی دردے شر دیں چے، تئی واجہ، واجہ بسکوٹی۔ او بچہ صاحب داد۔ جی واجہ۔ تو برو دکاندار گیرو بیا۔ بلے۔ او غریب حالتیں مردمے چکی جتا۔ وڑی وڑی بکن، واجہ تی دست پادان کپیں، تی منتان گرو، بس وڑی کنانے واجہ۔ بس وڑی کنانے۔ شریں واجہ چی، شریں دردے میں چی۔ صحیح، صحیح وڑی کنانے۔ لوٹائیں واجہ نیم دیما۔ بلے سر، لوٹائیں تو لوٹائیں تو آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے، ڈاکٹر وشے، واجہ تو جوڑے، واجہ تو جوڑے، واجہ تو جوڑے وشے، برابر۔ واجہ میر تو منا ایری لوٹائینتا۔ آؤ، ترا من ایری لوٹائینتا، تو ترے مردمان چکان جنائے۔ واجہ کہ من کئی چک جتا؟ واجہ قضا بیگے چک جتا تو۔ کدی؟ زی جتا، ما گریوان اتکا منی کرا کہ تو منی چک۔ واجہ تئی چک ما کدی جتا؟ تم چکوں جتا، واجہ کہ جندار ہم تم تیلانک داتا، واجہ کہ گیگانی گپتگاں، تو جن پیری مردے بچا چکوں من دیما جتا، جندوں تیلانک داتا، واجہ کہ۔ واجہ میر، یہ واجہ یک شرارتی مردمے، ایشی باز گونا کتا، نی منی گونا کتا گو۔ من نزاناں واجہ، من نزاناں، مرد ساری ہمے کرا اتکا، اشی منی چک جتگے، ریوان اتکا، تو باید ایں مرد چک مجتیں، تو مرد را دعوت مداتیں۔ واجہ میر کہ ایشی چکا من گوشتا کہ پیرا پیر تو ہیک بدے، من نی پیرا پیر کجا چہ ہیک کارم، ککڑیا۔ تو اے چکے، اے چکے گوشگا تو ککڑی نہ بے، ہیک نہ بیئے۔ گڑا ہیک بیدار کہ دکانداری چیا کنگے؟ واجہ کہ من گوشت کہ ہیک بدے، من گوشت تو ہیک بدے۔ بلے آ چکے آ نزانا، ایشتا ہیک بدے، تو ہیک بدے، گڑا واجہ تو ککڑی ہیک بدے۔ واجہ تو منی چیزی چاپتا، گڑا من دبئی کپتا نی وار، ما واجہ۔ یکی باشم برو، ما ایشی ءَ نالائک ءَ وت سمجھائیناں۔ نہ، وتی چپ نہ بی۔ وتی کہ تئی بسکوٹ ایشی سمجھا تے نہ کنے، وتی کہ تئی مال بسکوٹ ورگی۔ نالائک، ما کہ مال بسکوٹ ورگا۔